جوانش چیز رد بیشک نقلی پیق بندوکس نقلی روزه بندوکس نا سنبایوس بائی ندی نقلی روزه دوکسه نقلی عبادت چی نقلی پیق چی بسه شهر بادشاہ پونگز دی که لپچوس اگر که تو حقیقت کنگز دعا مناجات بنانا گھر لپچا دو حقیقت کنگز دعا مناجات بنانا گھر لپچا دو یہ نقلی عبادت چیز بادشاہ دی که لپچوس یعنی حضور دی نماز دی عبادت دی دعا مناجات پر ایک ایام ماہ رجب المرجب و ماہ دلزاو نسبت تانسیوت پروردگار رب العالمین کا خوشا بحال کہ دلزے فضائلنا مناقب تو کھنن و دلزاو گاده چک پیغمبر خدای فقبس کسل میمتا کہ رجب الزاو خدای الزا شعبان الزاو نیلزا و رمضان امت الزنزنے ماہ رجب لیگنا فضائل و مناقب عبادتنا اطاعتنا ذکر و مناجاتنا دی تمام چیزات کن گنگمی کا حتی ایک دین روزاو رجب اینو انسان نجات وسیلہ بہرحال الحمدللہ مخصوصاً دی مقدس مسجد پینو دی چک جوانی چہرہ منا مامو دی ماحول پینو و دی زندگیانو و دی بیوزی لائف ان میں پی سماج پینو تمام ہم مغام کن گاما غنی دی کنم بوتیں دے ذات پی طرف لا یون چسپو لیکن ارزشمند گاہ اوقات خود دینا یون چسپ قرآن ہے اب دی یون چسپ کرنا تا دی اعتکاف کا ننگتا چی بینیفٹ نانی رز لنچائن زرکن پو دو قرآن کھوری جاگے کہ صرف دی جگہ پہ نہ لپ چسپو دیو ارزش وقتی کی نانی رادی کہ لبنا دی ماہ رجبی مخصوصاً دی اعتکاف دورانی دی ایام پو اگر حقیقت کا درک چھنا انسان دوبارہ اس کیس پر نظر سے حقیقتاً فلزان را ماہ رجب ماہ شعبان دیکھنا ماہ رمضان اتقن من النار دیکھنا یعنی انسانی تربیت السلسلہ و رجب کرنا تربیت نفس واما من خاف مقام ربه گاده سوچکن کہ کھری سکھن اشیف مقام پوشے سے کھری اشیف خوف کھیسنگا دکھ سے ونہا النفس عن الہوا کھری دی ہوای نفسانی پو زگق پشزنا فإن الجنة هي المأوى
زنزين دوكسي جنت بخطب سين ونهى النفس عن الهوى فلذا غني ران ودي هوا ये नफसानी शितेनुना गदे चिंगाते नोरबलंगा जी सग का छस सग मामु चुप जाली ना ज्ञान ना शर्मस करबो मेता ओदे प्रोटेक्शन पो ngani yalan lazisnarina मुख्तलिफ तरीके का बहरहाल इंसान lazisnarina राउंडसी नफ्स पो हवाए नफसानी शितेनुना महफूज जपंगन चाहिए obdenu اعتقادي مسائل يوچين دينو غنيرا عملي مسائل يوچين ودينو غنيرا اجتماعي مسائل يوچين سياسي مسائل يوچين يعني دي تمام غنمينو يوت يغتا هواي نفساني شتينونا دي عوامل كن غنما اشيبنا بهرحال دين من نسبة مناسبات مو حضرت زینب کبرا سلام اللہ علیہ فق پہ وفات چھن ان منا صرف اعتقادی مسائل کہتے اشارے بیت و جناب زینب اولیاء سیر طیبہ پوں کہ تمام بشر بسمن بومن گام فرز بہترین نمونے عمل ولذا اعتقاد يعني إيمان كان يرانا نيري هواي نفساني بغن يراز غفا ينچي إيمان بے خدای کا خب دی ایمان بے خدا پو يعني غن يرا خدای شیطانونا غفلت مدوگنا خدا مرجتنا خدا اگر غن يرا مرجتنا وانگان یران موزین تو که بای ngان یامبو نی سخان اشی پا یوت نی سخان اشی پا ngالتین یوت دی چیز حضور پروردگار حضور پو درنگا بازار دکان پلا پتا چی چامین لیکن یران دیان دکان پلا پتا ہے چی یرز پانس نہیں ہو سکتے یران دس گخص تنکانون گاما یرز شخص سے اوسط فلذا اودے حضور پہ چل چاہیے اودے حضور پہ مثل ان کے غنی علان اسنانا نے دی حضور پہ اگر دین و تربیت سونسے دی جگہ پہ نو تربیت سونسے دی 3 دن پہ نغنی عرض اودے خداوند متعال فیق پہ حضور پہ غتا موزن سونسے باہر لبینا ہمیشہ غنی علان اسنانا خوشیار دکھ تربیت چھنا مثل در فرض مثال نانگاتی کرگل آنامت دے بہرحال چوگو ہائیوے نکا در مثلا دلی سکسن جمبو سکسن ادھر روٹو نکا ڈرائیور منا ایک دم سے ہوشیار نہیں ہوں بدک چین نہ اوورٹیک لین چمین نہ سپیڈ لیمٹ کراس بچا مین نہ ریڈ لائٹ کراس بچا مین چے یہ کیمرہ لگا خواب پتا ہے حضوریت پاو موزن سونسیت کہ وہ انگاز دیکھنا غلطی بنے ایک دی غلطیو سب چھنے دی غلطی خوش لینے نہیں ولیزا کبھی غلطی بے کوشش بچا من چی وجہ سکا او دے کیمرے وجہ سکا او دے تکھن پو یود زرکھن پو کھو یقین سوں دے کھو یقین سوں دلم پہ اگر یہ شیتے نا غلطی کا تو سارزت چھنا ایک التخان دکھ سو یہ غلطی سب بچو اور یہ غلطیو سب بچو اچھا اس کے نگا اعتراض بو میت پین بھائی آکا کیمروز جنده میت پردیوسین کھائیں دیکھی گاڑی نمبر پو دیکھی مینتاس پو دیکھی ایڈریس پو دیسوں میں واقع ٹائم پو حضور خدا دی حضور خدا پو یود پنا غنیران او دی غلطی شیطان باشایی سون صدق شاید یعنی اگر غنیران گناهی شیطان اگنا محفوظ لشی چاہیے نا او دے حضور پو چل بوس اب دے حضور پو مختلف افکار مختلف کردار مختلف طریقے کار لیکن غطان زناروں او دے حضور پہ شیطان غفلاتاں کشتیں یعنی او دے خدا ہی
توجه بشتن عطا تاریخ خب کم مد وسایل دیرین زمانه نو یعنی ریدی زمان پینو فلیسا اسنارینا وقتی که حضور پونگن یعنی احساس چھانا غلطی به کوشش بچامین فرض کرو مثال کے طور پر در این عطا تو انده مثلا نیوز کا مثلا چیز خبر تانی مثلا ان میں تک کوشش چیز اچھن سوری چه خواه حضور گاما دون لکھوز دی غلطی سرزد بزن یا مثلا معافی باشی گئے مثلا مجلس یاد نگا کامو لزرمور یاد کامو چسکنگت و کامو کیا مہن گناہ میں حن شریعت اس کی ہانس گخص میں نکھیز اس نارینا معذرت پچی کنا معافی طلبی چی کنا اجازت پچی کنا کیا اس کے ٹکائی بچے میں دی مجلس میں کیا کامل حرام ان میں چی باز ہے حضور پس دیمی یوت زرکن پس کاشی باز مجبور کہ بھائی اجازت ہوں گا دی کامو کیا حضور پس فلیزا اسنارینا او دے حضور پس یریس نینگ پینو چیک ایک حیاء چیوز بھائی دی مجلس دن پنگا چو کامر کیا ہوں حتی گاہی اوقات نتان شتے کامر زبریت دیا زبریت مانا گل گل بین زوک زق بین دک چین دے چاہ او دے حاضر یود کھنی حضور پنگتان وزن سو بھئی دیں مجمع چیو دیں میکھا چیگیو دیں علماء چیگیو دیں سرمسن سکتے ہو او دوز نسکی پہ چیتاز نسکی پہ حیات چیتاز نا کاما مرکیاں چوز اگر کتونگا مجبور چھنو او دو نے کہنے اجازہ لے میں پنگاز او دے حضور خدای فلیزا زسنارگنا ngatan zesnarigna di huzur po sansik sahi ka muzin chana ode hisab po ngatan zesnarigna har nyun se cheez po mi ka tawajjuh rakhin misal ke taur par a'imme ma'sumin alayhi salatu wassalam nur mutlaq معصومین علیہم السلام نور مطلق معصوم نور مطلق منا نور مطلق فرض کرو یہ رز دیکھ زستارگنا 5000 واٹ پا اگر بلب چی دیکھتانا سخت سخت ریز مثلا سن چی کھب میک چی تو گنگمت ہون چی نیرا جو گنگمت وزن چی ولی زنگ آتا معصوم کنسپٹ پو دیو اندے معصوم گنگمت وزن نیت معصوم ہر سنچے چیزات کو گنگمت ہوں نتا بیٹری لے دیں گورو ما دے سب چنگاز میسات سنی گورو ما دے سب چنگ مثلا چیچی سپات ہو لسوانی یعنی نتا دان ادن تھومت دے سنچین فرق بودو اندے نتا سنچے زسناری نا گناہ چی کبھی نظر ہے یوما مدیر صاحب چی بس نگر ہے مینا مساز دیزش چندے او بھی گناہ لیکن معصوم نتی لیٹ پو کمزوریت بنا دیت سے میں نے تھونچا اما معصوم نور مطلق انما تخصی نام فلیزا نانی رین اگر او دے ایمان او دے اوٹ پو نانی رسنی پینو بر بھی حساب پو نتا او دے زسنارگنا سنسین گاما چھوت ہوں فرض مثال چیز اگر مثلا چوغو مثلا اچھا خاصا مثلا بینک چکا نظر یتنا فری سخته ده پینر یا می بینک میون وطا و دو منو خواه اهمیت چچمین ده چه خوش شوشر نبس شد سنسی اهمیت چچمین ولیکن نانی حلال چی نتا معصومین علیہم السلام ngati zasnare di nur iman po ngati bitri odna tsoks in mana sunse gona kon ngata zasnare na chogo thoncha minde hatta chogo gona chin na som pata zastinya ne ode hisab chi ahmiyat kam soche chin amongane yana zasna siri hai معصومین علیہم السلام فی اقوان تنان تا دیا دیرین یارز نا دی مدت پینو جغمان اس پینو دعا زرست
مناجات بست مفاتيح رول التست هر دعا معصوم میشتن وارد سوسنده اتیم ائمه معصومین نشتن سامت استغفار دو سامت معصوم منا این استغفار پوچین استغفار پودت سنسن گنگمت حسین سنسن گنگمت حسین امام حسین علیہ الصلوۃ والسلام فی قص کسل بنت الہی من کان محاسنه معاصی ودی مرحله کا مولا ابو عبدالله الحسین علیہ الصلوۃ والسلام فی قص کسل بنت لئی سخانه اشپا نی لغمونا گناه شست نی لغمونا گناه شست محاسنه معاصی دے وجہ سے کہندے غنیرا معصومین علیہ الصلوۃ والسلام دوسرے استغفار تن دے حساب پندے اودے لذت دعا اودے لذت مناجات اودے لذت شناخت نفس پو اودے مرحلے کلے بنا غنیرا ہمیشہ سر بے سجود دکچن ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى خب نفس بگر نگا تازگا پوینچن وقت نفس بی موزین چنا نفس به موزین چنا نفس مو غنیری کنترل مالوس بانگاتی نفس بو بایی نی نفس بو نی لغا مالوس بدو موزین چنا نگان یرز او تربیت تا چاہیے وقتی کہ رنگ ہے حتی دیکھا نگا تازہ رہتے ہیں رنگ کا تو شیزنا پروردگار کے رنگ موزین چچن یعنی رنگ نفس بشست فلذا از نارگنا غنیران سنسه اتی سنسین چور سالدان چچنیا سنسین مثلا خیر غنیران لخمو چیزات کن چوه اینا سنسه شست مثلا فرض کرو چی چیز مثلا چوه امام بارک منگا چیزر سکست مثل مثال के तौर पर आती है ना क्रिसमे दिन द चिक तांस में सुस दोषिस गुनाह है नो सुनसे जर्रा च पुछोगर रीक ना बराबर से दुज नफस तरबियत فلذا درینگان یری دی سماش بینو قب اودیز اسنا قبه گناه کن ما شخص مده قبه گناه آتی گناه بی چند من ما مثلا غیبت بین ہوتے ہیں و غیبت چند من ما دیر چی من ده حساب چی چکتا یعنی قبه چک ده و ده قبه پچک بنا خنگان یاناز اسنا کله سنینگ رنٹ چین چتے سنینگ رنٹ چانا نگان یرا اودے اطمینان قلب کی علا بذکر اللہ تطمئن القلوب کہ ذکر خدا ذکر پنگان یر زبان پہ کیوں منگان یر سنینگا سکون توبے تنگ اودے سکون بنگتا حاصل چاہما میں چی وجہ سکا سنین پہ وجہ سکا داغ سن نفس پو وحشیل دن خب دیو نانیران لدی اعتکاف ایامینو و انسان وقتی که سنباد خدا یارزنا دی سق پا کیونس یعنی حقیقتا پروردگار دیوت پا بهر لبازار چه دیوت پا غری لاشن دیوت پا غری دسنارنا نفس اماره پیشه یا غری نفس پیش دسنارنا گر کرنا اوده جگه چه یوت پا اما دینا کیونس خب دیو کیونکن پسین کیونکن پو خودی خدای हो सकता है इधर चीज मसाले हत्ते यंती दिया जाऊँ आप खची के जर्चा तो दी चिकना पक्का दो गजर लेकिन लेफ्ट से में दो जो यानी पक्का मुसम्मम चिकची के अपन घर दो गजवा लेकिन हुन में चिक दिया लेफ्ट से खूब दियो फुर्सत इन दे दियो फुर्सत इन निदियो फुर्सत पुंगाने याना अगर अशीबा अशज ना खुशा बसादत निना खुशा बसादत نخوشا بساده دی فرصت پو شسنا غنیمت شسنا قادر یوننا
ni qadir katayuna ngane ana tarbiyat چی ngane ری نفس bu tarbiyat چی ngane ری نفس bu tarbiyat chana خود به خود ngane ana lesnarano odes lesnarina sunte chizat kun ngama ngane ana chogotun cham gunah ngama atan chogotun cham خب وقتی که ngane am gunah ishiten ana nafs bu pak katujaqna خب فإن الجنة هي المأوى يعني چی روز نی فلذا اولین چیز با علم یعلم بأن الله یرا دیونا نیرس تربیت تان چاہیے کہ بھئی خدا از می کا نظر جقصدو خدا از می کا نظر جقصدو خب الطاف الهی ngani ri zindagi no kammet de ni'mat ilahi ngani ri zindagi no kammet lutf ilahi ngani ran wa kam min makruhin dafa'ata wa kam min bala'in lastu ahlan lahu nashar ngani ran doy kumel samti khudaya ngadi qabil min khan peres qabil chostas nikana samti bala dafa nikana samti parda pushi bas ke ni samti guna yeres mathun chup phutetans ये चीज़ात को ना लुत्फ़ इलाही फलिज़ा नाने याराला उफ्तोस जनाबे ज़ैनब कुबरा सलामुल्लाह अलैहा फ़िक़्ह और दिसुस खातून चिक कि मासूम इस्तायीद तांस के खातून चिक मौला इमाम सज्जाद फ़िक़्ह अंति आलिमतुन गैर मुअल्लमा मासूम min लेकिन आलिम गैर मुअल्लमा साहिब इल्म साहिब फज़ाइल साहिब करामत ये वक़्त ngani रात होते مثل गिरंग ईमान उम्म बे तदनी अरे फ्याख बदनी अरे दुआ बद ख्वाते के हुजूर नतांग मुजिन छाने कि भाई हाजिर दुख जर खान मुजिन छाना इंसान जिंदगी बदल छचिन मतलब फर्ज एक जगह चिका एक जवान चिके किस्सा नकल बिन जवान बादशी बोमे आशिक सु लेकिन शदीद आशिक सु वह भाई बादशी बमोइन क्या कर बादशी बमोगा अब चिबा वानी निस निन खेस नि चैन खेस ना देख फिदा बादशाह दापना सतना चिबना ये वक्त कोजर ठीक है वानी बादशाह खुरीबो में मेना लेकिन मुखलिस इबादत गुजार बा ईमान शख्सी ने तलाशो राह चियत क्या सुन फलाना दे रियन फलाना दे गार पेन समझो ओते बाहर सोचे कि अरे इबादत में दुख बादशाह निमर वजीर इन चीन नतिज जक्षिक बादशाह सर ले होचना शिकार ले होचना तस्करा फिनत किरजे के बजो जवान चिक आबिद चिक लेगन मुखलिस एक दिन उसनारेना को चिल्ला दुख से बंच छत जरे नस खोजरे शायद आबिद ला पसा नहीं होना बादशाह पसा नहीं होना क्या दे दुख दुख जख्मा बांचिक आयाब चिक खुदें फ्याक बरजुन में रोजा दुखजुन में इबादत बरजुन में दुख रोज माउत लब बादशाह करते सर लाऊं जो बादशाह सलामत देनो जो बहुई क्यों देनो जवान चिक आबिद जाहिद चिक इबादत मशगूल होत मना नमना हाँ आबिद जवान ताश ताने चुख चिक बादशाह कृत सों बादशाह भागन नंगोल तो सो आबिद जवान एका रुकू न सुजूद हैं बादशाह अस्सलाम वालेकुम अल्लाहु अकबर या रुकू या सजदे बादशाह या दंग बस या दोबारा सलाम तामना बादशाह या अहम अस्सलाम वालेकुम अल्लाहु अकबर यानी बादशाह लोग शुक्र मलतस रफीक को मिला खायूं से पागल इंसान ना जिस जहमत बस बादशाह खुई गुम्बी का लेप्चोस खोल लोग शुक्र
ملتس بیکار انسان کل لایف خراب بود بعدش دیو نمانا اکور چه دو بس چت زره ایولا خیلی رفیق بلا وین دوستی بادشاه آخر ناس کوی گمبی کلب چوز کم سے کم سلام چه علیک چه بس بنا بگم دا کرد جوانش چیز رد بیشک نقلی پیک بندوکس نقلی روزه بندوکس نا سنبایوس بھائی نا دی نقلی روزے دکسے نقلی عبادت چک نقلی پیک چی بسے شہر بادشاہ پنگاز دی کلب چوس اگر کا تو حقیقت کنگاز دعا نا مناجات بنانا گھر لب چدو حقیقت کنگاز دعا مناجات بنانا گھر لب چدو یہ نقلی عبادت چیز بادشاہ دی کلب چوس یعنی حضور دی نماز دی عبادت دی دعا مناجات پر ایک فرصت چکن دے دیو اگر نتا موزین چن دیو اگر نانی را موزین چن نانی را اگر حقیقت موزین چن خوب دیرین نانی را کربلا تمتے جناب زینب کبرا سلام اللہ علیہ ہائی فقہ پی عبادت ہے وقتی کہ ابا عبداللہ الحسین علیہ السلام فقہ پی کسال چکا سال بنستریمو چند فقہ انگا حسین مرچے تھے نیدی مرحلے کلب چاہیے عبادت خدا معصوم السفارش دیرین غنی زندگی نا چی کمیوت صبر نا ایمان کمیوت نتی دے سماش پینوک گچوک بلا بنچت چیونا گچوک مصیبت چی گچوک زسناری نا خرابی کیونا خب دیوں غنی نا حضرت زینب سیرت اندے صبر ایمان وانغنی نا زسناری نا توکل دیسون پا اگر کتیوتنا و زینب دن زینب دی ایمان پنگا نرس دیرینگی دی ایام پن خوشا ینتاز اسناره خدا توفیق شزده بسدو مخصوصا تمام گام فرز گان نتی زتسانه جوان کنی فرز نتی علماء فرز نتی یول فرز نتی کھنگ فرز نتی سماج فرز ننی ریز اسناره پورا عالم اسلام فرز عالم تشیع فرز دی تمام چیزات کنی فرز فلذا انگانا حضرت زہرائی فقہ پسند کسل مصدی انگا درس تانسیوت الجار ثم الدرس نالا باہر کل دعا باز دیکھنا ران رسی یعنی ین محساب پدین خدایا نا بندے گناہگار خدا نا گناہگار شیطان فلانی گناہ کلا معافظ نا گناہگار سو یرس کھان بخشیز بس کھان بخشیز خدا یہ جوان ہونا چاہتی خدا دیز اسنارے نا دنیا دی بلا بنچت شیطان اعتقاد نا سنینگ نا ایمان نا دی تمام چیزات کن شیطان نا جوان کن محفوظ ہو نا نسل پا محفوظ ہو امام زمان دی نسل پا محفوظ ہو یعنی دی دعا کن حقیقتا حضور نا حضور قلب چنا خب بہترین فرصت خدا جنتا توفیق شزده بشک و انتاز اسنارنا خدا وان متعال فقبز انشاءاللہ دی ایامی و دیز اسنارنا ایام پی او دی تمام فیس کن نامت خوبت پی نصیب شزده بشک و توسط